السلام علیکم وسیب زادو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اڄ جیڑھا تہاکوں میں شاعر سݨاوݨ والا ہاں نا، سن 80 کنے انہیں شاعری شروع کیتی ہے، اڄ تک شاعری کریندا ٻیٹھے۔ اوندی معاشی حالت ایں کائنا ہئی جو او شودا کتاب چھپوا سڳے ہا۔ میں اے سوال کریندا، ادب دے نال ریلیٹڈ ادارے، آرٹ کونسل آف پنجاب، اکادمی ادبیات اور اطلاعات دے جیڑھے محکمے ہن، جیڑھے ایں ادب و فن دے نال ریلیٹڈ ہن، میں انہیں تے ہک سوال کریندا بھئی ایں بزرگ شاعر دا کلام رل ڳیا تے اے وی ٹر ڳیا، اے کیندے اتے حرف ہوسی؟ تہاکوں چاہیدا ہے ایہو جہے لوکیں دے کلام چھپواؤ، ایہو جہے لوکیں دے ماہانہ جیڑھا انہیں انکم شروع کرو، وظیفہ شروع کرو، انہیں لوکیں کوں ݙیندو جنہیں دی 70 70، 80 80 ہزار پنشن ریٹائرمنٹ دے بعد آندی پئی ہے، لیکن اے نہیں ݙسدے۔ میں التماس کریساں سارے اداریں کوں جو چاچے منظور حسین دی شاعری ہے جیڑھی کتابی شکل اچ آنݨ واسطے اوندی ہیلپ اور مدد کیتی ونڄے۔ چاچا منظور حسین، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہی ہے؟ دعا ہے سئیں، اللہ دی مہربانی ہے، کرم ہے مولا دا۔ جناب دا کیا حال ہے؟ ٹھیک؟ دعا اللہ دی۔ او تہاݙا شاعری استاد کون ہے سئیں؟ استاد میݙا سی قمر، غلام حسین قمر، ماݨے دی سائیڈ دا ہے۔ ماݨے امداݨی دا۔ جی، سرائیکی شاعر۔ تساں کݙاں کنے شاعری شروع کیتی ہے؟ شاعری تقریباً میکوں شوق 1975 وچ لڳے تے 80 کولوں آغاز تھئے۔ واہ واہ۔ ایں ٹائم کتنا مواد ہوسی تساں اگر کتاباں چھپواوݨ چاہو؟ اگر کتاباں اساں چھپواوݨ چاہوں تے ساݙے کولوں ݙو یا ترے ایڈیشن بݨ ویسن۔ واہ، کتاب چھپواوݨ چاہندے ہیوے یا کائنا، کیوں نہیں چھپویندے، کیا وجہ ہے؟ کتاب چھپواوݨ دا بڑا شوق ہے، اتنا فرصت کائنی جو اساں اپݨی کتاب چھپا سڳوں۔ اساں، میݙی ہر ڳئی قسمت ہر پاسوں، ہر ڳالھ دُرہینداں ݙکھ لڳدے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ میݙی ہر ڳئی قسمت ہر پاسوں، ہر ڳالھ دُرہینداں ݙکھ لڳدے، ݙکھ لڳدے حق ہمسائیں دا، جݙے دید بھوینداں ݙکھ لڳدے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ہر وقت زوال دی زد وچ ہاں، جیندے نال الینداں ݙکھ لڳدے، ملے ݙکھ منظور ہن ٻدھݨے وے، ݙکھ ݙکھ سݨوینداں ݙکھ لڳدے۔ واہ واہ واہ، واہ واہ واہ، زندہ باد، زندہ باد، واہ واہ واہ۔ میݙی ابتدائی شاعری ہے، چن تیݙی تلاش دے وچ ودا پھرداں روز آوارہ۔ چن تیݙی تلاش دے وچ ودا پھرداں روز آوارہ، میں دید بھنوا چودھار ݙٹھے، نئیں نظریا ڈھول پیارا۔ واہ واہ۔ بس بے وس تھی کے رو ݙینداں، نئیں لڳدا کوئی چارہ، منظور دا یار خیال رکھیں، متاں رول ݙیویں دلدارا۔ ہائے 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 ہائے، واہ واہ واہ۔ اے ابتدائی تے پہلا ݙوہڑا ہے میݙا۔ اچھا، واہ واہ۔ اور ایندے بعد ذوق ودھدا ہے تے ہجری وی بھائیں لیندا ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ہجر دھوں ݙکھیں دے ہواراں نکلدن۔ واہ واہ، واہ واہ۔ ہجر دھوں ݙکھیں دے ہواراں نکلدن، موہا مرادی سی دھاڑاں نکلدن۔ میں منظور رادھے محبت دا ٻوٹا، نہ پھل پھل چیندے نہ پاڑاں نکلدن۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ نہ پھل پھل چیندے نہ پاڑاں نکلدن۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اݙ ونڄ کانگا رب دا ناں من، کیوں کائیں کائیں لاوݨ آ ٻاہندئیں۔ ہائے ہائے۔ اداس تاں میݙی دلڑی کوں کیوں روز ستاوݨ آ ٻاہندئیں۔ واہ۔ اوئے میکوں ݙس تاں سہی کئیں بھیڄیا ہئی، کیوں مغز کھپاوݨ آ ٻاہندئیں۔ واہ۔ منظور دا چن مغرور جو ہے، وت یاد ݙیواوݨ آ ٻاہندئیں۔ واہ واہ واہ، واہ واہ واہ، چاچا منظور واہ۔ لیرے توں لڳدے فقیریں دا پتہ۔ ہاں۔ کریریں توں لڳدے امیریں دا پتہ۔ واہ واہ۔ لکھا کہیں دے متھے تے منظور کوئی نہیں، علامت توں لڳدے ضمیریں دا پتہ۔ واہ واہ واہ، واہ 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 واہ، زندہ باد۔ تیکوں خان رواٹ تے نندر آندی، ساݙے ٻال رنے تیکوں نندر آئی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ تیکوں خان رواٹ تے نندر آندی، ساݙے ٻال رنے تیکوں نندر آئی ہے۔ ساݙیاں دھاڑیں فلک توں ڈھہہ پونجن، لب لال رنن تیکوں نندر آئی ہے۔ ہائے ہائے، واہ واہ۔ بے چین اداس ہن ٻال ساݙے، کنگال رنن تیکوں نندر آئی ہے۔ واہ۔ ساݙے حوصلے وٹھ منظور تیݙی درسال رنن تیکوں نندر آئی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔